کمک و همکاری کده ارسال شده و اگر کدام کسی که از آدرس از مو کمک و همکاری کده شه، بلده بند همبستگی سنگجوی لومان نام شی نرسیده شه و یا نام شی در لیست نباشه، می‌تونه که در شماره واتساپ از مو تماس بگیره. یکم توجه کنین، ده قسمت اینجی کارگرا و سنگ‌شکنا پیسه نیست. هر دفعه پیسه موگی بیریم، وسایل نداره، ماشین خرابه، مبلن میگه، فکر مبلنه، مبلن نداره، هایدرولیک نداره، قلمکار، سرپل چیزا نداره. ولی متاسفانه که هنوز این یک ماه شما پیسه خواستن، هنوز پیسه نداره. دیدار دوباره. ما اصل جای ما سرپای پشی، صاحب محترم، باز بر فعلا همینجی ده منطقه قرقول میشیم دیگه. یعنی می چند وقت میشه که آمدیم اینجی دست به کار شدیم، ده حساب یگان 6-7 روز میشه. درسته. آره. به نام خداوند بخشاینده و مهربان. سلام، عرض ادب دارم خدمت یکایک شما بیننده‌های عزیز، هموطنان گرامی، وطندارای نهایت مهربان، خواهران، مادران عزیز. وقت همگیشون بخیر. امیدوار هستم که در هر جای هستین جور و صحتمند سر حال باشین. دوستای عزیز، امروز روز چهارشنبه، تاریخ 24 جنوری 2024 برابر است با 4 دلوی 1402. امروز در خدمت شما خوبان قرار داریم از جایی که اوستاکارایی که سنگ میده منن بلده بند همبستگی سنگجوی لومان. آمدیم که از پیشرفت سنگ شکنی بلده شما عزیزان یک ویدیو بگیری که اوستاکارای عزیز چقدر سنگ میده کده و سنگ میده کدو ر ده کجا رسیندن. خوشبختانه استاد صاحب هم همینجا هستن، می‌خوایم که جزئیات بیشتر را از استاد صاحب پرسان کنیم. استاد صاحب، خسته نباشی. زنده باشی. خوبین، بخیرین، سلامتین؟ چطورین قد کاربار؟ والا کار که زمستویه دیگه، یخیه دیگه، خو کار برادر اینمی کار که داره کلگی دیگه. یک سری برادر از نگاهی پیسه میسه همی گپا مثال برادر کم داره، دست تنگ و کم خرجه. خب. دیگه اینمی گپا استه ده بین ازی. درسته. کار. استاد صاحب، شما خود خو بلده دوستان معرفی کن، کی هستین و از کجا هستین اول؟ ما برادر، ما اصل جای ما سرپای پشی، صاحب محترم، باز بر فعلا همینجی ده منطقه قرقول میشیم دیگه. یعنی می چند وقت میشه که آمدیم اینجی دست به کار شدیم، ده حساب یگان 6-7 روز میشه. درسته. آره. استاد صاحب، چقدر سنگ میده کدی؟ سنگ ده حسابی تقریبا این سنگی که مینگرنی ده این اطرافات تقریبا حسابی یگان بالای 100 موتر سنگ، 120 موتر سنگ ایترا ده می جا استه، ده اینمی سنگ. موتر داینا منظور دیگه، درسته؟ آره. خب. ده بال هم دیگه این بچای دیگه هم سنگ کرش زیاد میده کده، سنگ آمد کوپه منده تا بالا دیگه. خب، تا هنوز تا چقدر پول دریافت کرده؟ چقدر پول گرفته؟ والا ما خودم که بر فعلا ایت رقم بخشید بگم که حساب یک 6-7 روز میشه آمدم دیگه، تا بال کدام پول و کدام پیسه گپام تا بالا نگرفتم دیگه. باز او استایی که ده اینجی مار معرفی کده دیگه، ما خود از او طرفیم بو، بنده خدا میگه پولم ده اینجی تا بال نمده دیگه. اینام بر فعلا پول ده دیش نیه دیگه، همیتو گپایه. بسیار عالی. آره. پس اصل قرارداد، کسی که قرارداد کده او کسی دیگه یه، درست؟ آره. بسیار عالی. خب استاد صاحب، از پیشرفت کار بگین، روزی چقدر سنگ میده منین؟ به خاطر که هوام سرده، روزی چند موتر میشه میدنین؟ سنگ صاحب محترم، اینا لگیت رقم هسته که اینی سنگایی که سرنگ نخوره دیگه، بازی سنگا اینا قبول نداره. خب. دیگه اینی سنگایی که سرنگ بخوره دیگه، اورم که مثال یک دو سه نفر که زور ده، در روز یک سه موتر ایتر بال میده نمی‌تونه دیگه، از اینکه در زیر مواد میده میشه سنگا. درسته. چند نفرین شما؟ مو تقریبا سه نفر. سه نفرین. آره. دیگه ای نفرای دیگه هم که در ای بال و در اطراف هست، اینا هم تقریبا هم سه نفر چهار نفر و دیگه میتر هر ماشین، اینا تقریبا یک ماشین اینجا، یعنی سه ماشین که چهار ماشین دیگه باله. درست. دیگه یعنی بچهای دیگه هم در اونجا مشغوله. دیگه میتر گپ هست صاحب. بسیار عالی. انشالله که صدای شما را مسئولین محترم، نمایندای عزیز میشنوه و قد شم کمک مونه، حتما انشالله کمک مونه دیگه. خب دوستای گرامی، رسیدیم در جایی که یک استای دیگه در اینجا سنگ میده مونه و می‌خواهیم نظر استاد صاحب را دیشته شیم که استاد صاحب چقدر سنگ میده کده و کارا ده کجا رسیده. استاد صاحب، خسته نباشی. سلامت باشی. خوبین؟ بخیرین؟ سلامتین؟ خوب، خیرت دیرین؟ زنده باشی، تشکر. خود خو بلده دوستا معرفی کین. ما کی هستین؟ از کجا هستین استاد صاحب؟ عبدالاحد یعقوبیم از بالنه سوخته. خب، بسیار. اره، اینجی سنگ میدنی بلده بند همبستگی سنگجوی لومان. درسته. اره. استاد صاحب، چند مدت میشه که سنگ میدنین؟ مو تقریبا یک ماه میشه دیگه سنگ میدنی. یک ماه، نه؟ اره. چقدر سنگ میده کدین؟ حدوداً یک 80 موتر، 100 موتر همی چیزا شده. خب، بسیار عالی. به امید خدا. چطوره؟ پیشرفت کار چطوره؟ خوبه؟ روز چند موتر میده میشه؟ والله خدا رو شکر خوبه دیگه، بستگی داره. بعض روزا که سنگ روی بیدیه تقریبا سه موتر میده میشه، بعض روزا که روی ندیه 1.5 موتر، 2 موتر همی چیزا میشه. چند نفرین شما؟ مو دو نفری دیگه. دو نفرین، نه؟ اره، دو نفری که امروز یک همکاریم نمده سر کار. خب. اره دیگه، یک ما تانا آمدم، یک چوقایی که بچه ما دیگه ای امروز شوقی آمده. اره، شوقی آمده، موتو پارسل که دومده. بسیار عالی. خب استاد صاحب، چی گفتنی دارین؟ چی درخواست دارین از خیرین، از دوستایی که تصویر شما را می‌بینه؟ مو اول در قدم نخست سلامتی ازوا ره از دربار ایزد متعال خواهانی. بعد از او دیگه همی کمک از وای دیگه، وا اگر همکاری نکنه کو کار پیش نموره دیگه. اگر رفت و احیانا در توان شی باشند کم کم همکاری کنه قنجغ از مو. البته تمامی کارگرا را مو یک امو تشونه که یک تیل میل آورده بیتینی به نظرم خوبه. درسته، راست میگی. اره. درسته. استاد صاحب، ببخشین، تا حال که کار کردین چقدر پول دریافت کردین؟ پول هیچ گرفتین؟ والله از بابت امسال که نه، ما شخصا خود جانم را که تا حال پیسه نگرفتم. خب. دیگه همکارا خبر ندارم اگر گرفته شه. درسته. اره. انشالله که صدای شمو ره میشنوه مسئولین محترم، دیگه کم کم قد شم کمک مونه که لااقل یک تیل میل بیخرین، خرج خوردو میشه، خرج رفتو آمدو میشه، نه؟ اره، بیشکی. خو سلامت باشین. سلامت باشین، زنده باشین. از خداوند متعال دیگه آرزوی سلامتی داره بلده از وا. تشکر. وقت نمی‌گیرم، روزم ناوقت شده دیگه، شما کار خو ادامه بدین. تشکر. زنده باشی، به امید دیدار دوباره. خب دوستای عزیز، آمدیم در جایی که یک استای دیگه در اینجی کار مونه. در تصویر کار دارم بگیریم که یا چقدر سنگ میده که. لالی؟ تمام جور، بخیر، سلامت، بخیر. ماشاءالله. انجینیر خوبی؟ خوب هستی؟ تمام جور، سلامت، بخیری؟ سلامت. چطور قد کارا؟ والله شکر، خوبه، بد نیست. خب، چرا غم کارا خوب پیش میرن؟ خوبه که وسایلا به خلاص شده دیگه. خب. پیسه یک ماه که پیسه درک نداره. خب، پول ندیده شما را؟ نه. خب، چقدر سنگ میده کده؟ 120 متر سنگ میده کده. بسیار عالی. خیر، هم انشالله صدای شما را مسئولین محترم میشنوه. اگر گفتنی دارین بلده از مو بگین که مو ویدیوی شما را بیلی تا مسئولین و نمایندای محترم صدای شما را بشنوه. گفتنی از مو همی است که یک کم توجه کنن در قسمت امزی کارگرا و سنگ‌شکنا. پیسه نیست، هر دفعه پیسه موگی بیریم، وسایل نداره، ماشین خرابه، مبلن میگه، پول مبلنه، مبلن نداره، هایدرولیک نداره، قلمکار، خرخر چیزا نداره. ولی متاسفانه که هنوز یک ماه که ما پیسه خواستم، هنوز پیسه نمیده. تصمیم از من نمیگه دیگه، کمی اکثر کارشون دیگه هیچ چیز نیست دیگه. انشالله که شما همی چی نشین، مشکل نداره، کار مردمیه، حتما بلدیتون پول میه. خو به خاطر که خودتون شاهد بودین که کندنکاری در خود بند جریان داشت، دیگه کندنکاری خلاص شده. انشالله خیرین صدای شما را میشنوه، این دفعه که اولین پول بایه بلده شما میره انشالله. انشالله خدا کنه. شما حتما دیگه کار خو ادامه بدین، به امید خدا پول میه. منی دیگه که سنگ بهتر میده کنی، بهتر میده کنی، کارا بهتر نشنه. تشکر، منت. روزه اگه نباشه دیگه خو نمی‌تونی دیگه. درک مفهوم. قرضدار، از دکان قرضدار، از مشتری قرضدار. درسته. از کارگرای این 1.5 ماه کار بوده، هنوز یک گوشی نگرفتن. خدا مهربانه، انشالله صدای شما را مسئولین میشنوه. تشکر، وقت شما را نمی‌گیرم. خیر باشین. خب دوستای عزیز، دوستای مهربان، رسیدم بخیر سر بند همبستگی سنگجوی لومان. دیگه دوستای عزیز، از روزی که کار کندنکاری خلاص شد، تعطیل شد و سمت جنوب دیوار هم شستشو شد، دیگه ما نمدم تا امروز را، شاید یک 6-7 روز شونه. دیگه ما خودم هم دیق شدم، چون دایم روز یک بار مو میمادیم سر بند همبستگی، از اینجی ویدیو می‌گرفتی بلده شما عزیزان. واقعیت شی ما خیلی دیق شدم، گفتم باش امروز برم هم از سنگ شکنا و هم از خود بند همبستگی بلده دوستایی که همیشگی ویدیوی از مو را سیل مونن، بلده ازو هم یک ویدیو بگیرم. دیگه خود من برم سیل کنم که کدام تغییرات دیگه هم در اینجا آمده نمده. دیگه عزیزای دل، آلی خو امدم مروم پایین، هم از خود کاسه بند بلده شم ویدیو می‌گیرم و هم از لوله ریگ‌کش. دیگه بسیار یک منظره زیبایی دیره، یه آب که خودش مثل یک آبشاره. دیگه یک ویدیو از اونجا می‌گیرم. قد از مو باشین دوستای عزیز، مریم پایین. خب دوستا و بیننده‌های عزیز، ای هم نمای زیبای کاسه بند همبستگی سنگجوی لومانه که پر از آب شده، خدا را شکر، و انشالله که در سال آینده تمام مردم که پایین‌تر از بند همبستگی از ای آب استفاده کنه و یک کشت و زراعت خوبی داشته باشن. دوستای عزیز، امو رقم که شما تصویر را مشاهده مونین، متاسفانه یعنی ماه دوم زمستانه دیگه تا هنوز را کدام برف و باران نمده متاسفانه، و خداوند یک بارش، یک برف بیدیه که در سال آینده مردم دچار کمبودی آب نشنه. دیگه خداوند یک برف و باران بیدیه تا مردم سیراب شنه و بازم او قریاجاتی که پایین‌تر از بند همبستگی اونا خوبن. به فضل خداوند، به کمک شما خیرین و دوستایی که همیشه کمک کدین، دیگه از این آب بند استفاده منن. انشالله تا جای را مشکلات شی حل میشه. دیگه دوستای عزیز، مسئولین محترم بند همبستگی سنگجوی لومان حساب سال 1402 را حساب کدن. دیگه کلا 105 ورق یا صفحه شده که PDF کده. PDF شم بلده تمام خیرینی که در اینجا کمک و همکاری کده ارسال شده و اگر کدام کسی که از آدرس از مو کمک و همکاری کده شه، بلده بند همبستگی سنگجوی لومان نام شی نرسیده شه و یا نام شی در لیست نباشه، می‌تونه که در شماره واتساپ از مو تماس بگیره و لیست را مشاهده کنه تا مو بتینیم که قد مسئولین محترم بند همبستگی امو مشکلات را در میان بگذاریم. دیگه جا داره که مو از تمام خیرین، از تمام عزیزایی که چی در داخل کشور و چی در بیرون از کشور کمک و همکاری کده، جهان سپاس، تشکری و قدردانی نماییم. خداوند اموات شمو را غریق رحمت کنه. تشکر از تک تک شما خوبان. انشالله که بند همبستگی سنگجوی لومان را سال آینده هم فراموش نکین. دیگه دوستای عزیز، امو رقم که ما رفتم از جریان سنگ شکنی بلده شما خوبان ویدیویش گرفتم، کار جریان داره. کار بند همبستگی سنگجوی لومان هیچ موقع تعطیل نیه. دیگه دوستای عزیز، امو رقم که استاکارای عزیز در بخش سنگ شکنی گفتن، اونا مشکل پولی داره. اگر دوستا و خیرین عزیز در حد توان بیتینن یک مقدار کمک و همکاری کنن تا یک کم کم پول مساعده بلده از او استاکارای سنگ شکن دیده شنه، خیلی خوب میشه، به خاطر که مصرف تیل درن، مصرف سرپل درن، دیگه خرج خوردو و رفت آمده، دیگه کرایه کارگر میشه. اونا کلا مشکلات خو قد از مو گفتن و مو هم از مسئولین محترم، از نماینده های دلسوز بند همبستگی خواهشمنده که در قسمت سنگ شکنام توجه داشته شن. انشالله اگر کدام پول و کمک از طرف کدام خیر شد، بلده از وا حتما یک مقدار پول دیده شنه، خیلی خوب میشه. و دیگه دوستای عزیز، دوستایی که در قسمت قایق قد از مو وعده شده بودن و بعض از دوستان نظر می‌دادن که مو مرغابی میری و بعض از دوستان نظر دیدد که ماهی در اینجا پرورش شونه. دوستای عزیز، امو رقم که شما می‌بینید بند همبستگی سنگجوی لومان پر از آب شده و هر دوست و هر خیری که تصمیم داره در قسمت مرغابی و یا قایق و یا هم تخم ماهی، دیگه انشالله که قد از مو در تماس شنن و مو همیشه در خدمت شی. دیگه بند همبستگی سنگجوی لومان کم کم مورد استفاده قرار می‌گیره بخیر از این به بعد. و او دوستایی که قد از مو کمک و همکاری کنه، شماره واتساپ از مو در زیر ویدیو نوشته یه، دیگه حتما قد از مو در تماس شنه. مخصوصا آقا صاحب محترم سید مسیب شامل که از کشور هلند بود که خیلی شوق داشت در بخش لباسای نجات هم که لطف کردن رایی کدن بلده از مو، در بخش قایق و همچنین پرورش ماهی و کارهای دیگه که از بند همبستگی مشود استفاده کنی، خیلی شوق داشت. آقا صاحب، اگر صدای از ما رو میشنوی، انشالله که قد از مو کمک و همکاری داشته شین تا مو امو آرزوهای شما را برآورده کنی. دوستای مهربان، دوستای عزیز، ای بود گزارش امروزی از مو. امیدوارم که مورد پسند شما خوبان قرار گرفته باشه. اگر کدام پیام داشتین، نظرات، انتقادات، پیشنهادات شما خوبان قابل قدره. هر کدام عزیز اگر پیام داشت، قد از مو در شماره واتساپ از مو پیام بیدیه تا مو پیام شیره بلده مسئولین محترم بند همبستگی برسینیم و انشالله که شما هم ویدیوهای از مو رو سی کدین، لایک و سابسکرایب یاد شیم نره دوستای عزیز. دوستای محترم، ای بود برنامه امروزی از مو. تا برنامه بعدی، تا ویدیوی بعدی، همگی شیم را به خداوند یکتا میسپارم. خداوند یار و نگهدار شیم باشه. خدا حافظ.